ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. ۋەزىيىتىمىز توغرىسىدا سۆزلەيمىز. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇنداق، ۋەتەنداش. ئەۋۋەل ۋەزىيەت نېمە، شۇنى دېيىۋېتەيلى. بۇ ۋەزىيەت مۇنداقكەن، بۈگۈنكى ماۋزۇ بار. بۈگۈن چىسلاغا 2024-يىل 7-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيە مۇنداق، ئاۋۋال ماۋزۇ ياكى ۋەزىيەتكە ئالاقىدار لېكسىيە دەيلى بۇنى. جۇڭنەنخەيگە ئاۋارىچىلىق يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 7-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋەزىيەتچىمۇ، جۇڭگونىڭ ۋەزىيىتىچىمۇ ئەۋۋەل. جۇڭگو ئىقتىسادىدىكى بىر قاتار پارتلاشلار ئىچىدە قىرغىچى ياكى بۇزۇش خاراكتېرلىك قۇدرەتلىك كۈچ مالىيەنىڭ گۇمران بولۇشىدا. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مالىيە سىستېمىسى ئىككى كۈچكە تايىنىپ كەلدى. ئىككى خىل كۈچ بىلەن مەۋجۇت بولۇپ كەلدى. بىرىنچىسى، يەر سېتىش بىلەن كىرىم قىلىش. ئىككىنچىسى، تاشقى سودا بىلەن كىرىم قىلىش. بىز ئۆتكەندە جۇڭگو ئىقتىسادى يۆلەپ تۇرۇۋاتقان ئىككى خىل ئىقتىساد، بىرى تاشقى سودا، ئىككىنچىسى ئۆي ئىمارەت ئىقتىسادى دېگەن ئىدۇق. ئۆي ئىمارەت ئىقتىسادى دېگەندە يەر ئېلىش، يەر سېتىش. شۇ نەرسە ئېسىڭىزگە كەلتۈرۈڭكى، ۋەتەنداش، بۇ مەملىكەت، خىتاي مەملىكىتىنىڭ باشقا جايلىرىدا قانداق بولىدۇ؟ يەر ئېلىش، يەر سېتىش بىلەن يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ مالىيە كىرىمىنى تولۇقلاش جەھەتتە ھەممىنىڭ ئالدىن قاتارى بولۇپ مېڭىپ كەلگەن گۇبېرناتور رەھبەرلىكىدىكى مۇستەملىكە ئۇيغۇرىستان. ئۇيغۇرنىڭ زېمىنىنى بىڭتۈەنگە سېتىش، بىڭتۈەندىن ئېلىپ بۇ زېمىننى ئىچكىرى ئۆلكىدە خىتاي شىركەتلىرىگە سېتىش، خىتاي شىركەتلىرىدىن ھالقىپ چىققاندا تۆمۈر يول قۇرۇلۇشى ۋە يەنە باشقا بىر قۇرۇلۇشلارغا سېتىش، مۇشۇ يەر ئېلىپ، يەر سېتىش بىلەن خىتاينىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاندىكى ھۆكۈمرانلىقى ھازىرغىچە داۋاملىشىپ كەلدى، ۋەتەنداش. ھازىر بۇ يەر نېمە دەيدۇ؟ ئىككى خىل. يەنى ئىككى خىل، مۇشۇ ئىككى خىل نەرسە جۇڭگودا، ئىككى خىل ساھە جۇڭگودا مالىيەنى قېپىندۇرۇپ كەلدى دەيدۇ. كومپارتىيەنىڭ ستاتىستىكىسىغا ئاساسلانغاندا، بۇ يىل 4-ئايدا پۈتۈن مەملىكەت بويىچە 30 ئۆلكە شەھەردە مالىيەدە قىزىل رەقەم كۆرۈلدى. ۋاھ، ۋاھ. ئالدىمىز ئۆتۈپ كەتكەن 4-ئايدا پۈتۈن مەملىكەت بويىچە 30 ئۆلكە شەھەردە مالىيەدە قىزىل رەقەم كۆرۈلدى. مۇشۇ ئۈچ كۈندىن بېرى ئىقتىسادقا باغلىق سۆزلەۋاتقان سۆزلىرىمىزنىڭ ھەممىسى بىر-بىرىگە باغلىق جۇمۇ، ۋەتەنداش. كۆرۈلدى. بۇنىڭ ئىچىدە 16 ئۆلكە شەھەردە قىزىل رەقەم مىليارد، مىليارد يۈەندىن ئېشىپ كەتتى. مەيلى 100 مىليارد دەيمىزمۇ، 500 مىليارد دەيمىز، ئېشىپ كەتتى. يىل ئاخىرىغا كەلگەندە يەرلىك مالىيە قىزىل رەقەم 10 تىرىليوندىن ئېشىپ كەتتى. جاي-جايلاردا مىليارد، مىلياردتىن ئېشىپ كەتتى. ئاخىرى جۇغلىغاندا يىل ئاخىرى 2023-يىلنىڭ ئاخىرىغا كەلگەندە يەرلىك مالىيە ۋە جاي-جايلاردىكى قىزىل رەقەم 10 تىرىليوندىن ئېشىپ كەتتى. ھا، 10 تىرىليوندىن ئېشىپ كەتتى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. جۇڭگو كومپارتىيە يەرلىك ھۆكۈمەتلەر يەرلىك قاتلامدا باشقۇرۇش ئەمەلىيەتتە يېرىم ھالدا پارالىچ ھالغا چۈشۈپ قالدى. ھاكىمىيەت سىستېمىسى ۋە بارلىق سىستېما، ھاكىمىيەتكە مۇناسىۋەتلىك بارلىق سىستېما ھەرىكەتتىن توختىمىدى-يۇ، لېكىن يېرىم ھالەتتە، پارالىچ ھالەتكە چۈشۈپ قالدى. ئىككىنچىسى، ئەمدى يەنە بىر خەۋەر، مۇشۇنىڭ تۆپىلىپلىك ھازىر. چۈنكى جۇڭگونىڭ ئىچكى قىسمىدا مالىيە مۇشۇنداق جىددىيلەشكەن، پۈتۈن مەملىكەت جىددىيلەشكەندە، ئاتالمىش كومپارتىيەنىڭ سىياسىتى مۇشۇنداق جىددىيلىشىدۇ، ۋەتەنداش. ھازىر كۆرۈۋاتىمىز مانا. چۈنكى نېمە دېدى؟ نەيزىنى قىزىل قانغا بويايمىز. پۇلنى بېرىسەن، باج تاپشۇرىسەن. ئەگەر تاپشۇرالمىساڭ، نەيزىنى قىزىل قانغا بويايمىز دەپ بىر دۆلەتكە رەھبەرلىك قىلىۋاتقان ئادەمنىڭ ئاغزىدىن مۇشۇنداق بىر گەپ چىقسا، ئەمدى بۇنىڭ ئارمىيە قوماندانلىرى ۋە ساقچى ئەترەتلىرى بىر نېمە دېسە، ئۇ يولى باشقا دەيلى. بىر دۆلەت رەھبىرى، سەن پۇلنى بىز باج ئالىمىز، بىزگە بەرمىسەڭ، بىزنىڭ قولىمىزدىكى نەيزىنى قانغا بويايمىز دەۋاتسا، مۇشۇ ئەھۋالدا مانا بۈگۈن مالىيە 2023-يىلنىڭ ئاخىرىغىچە 10 تىرىليون قىزىل رەقەم. ھازىر يېرىم يىل ئۆتتى دەيلى، ئاۋۋالقىسى، 2024-يىل يېرىم يىل ئۆتتى دەيلى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ، جۇڭنەنخەينىڭ ئەھۋالى شۇ بولسا، ۋەتەنداش، ئەمدى ئىككىنچى مەسىلە، تۈنۈگۈنلەردە يۈز بەرگەن مەسىلە، ئىغۋاگەرچىلىك. مەسىلەن، نېمە دەيمىز؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەربىي پاراخوتى فىلىپپىننىڭ مەخسۇس ئىقتىساد رايونىغا بۆسۈپ كىردى. جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا ۋەزىيەت جىددىيلەشتى. پۈتۈن دۇنيا دىققەت نەزىرىنى ئامېرىكا قوشما شتاتلىرى قانداق ئىنكاس قايتۇرىدۇ دېگەن مەسىلىگە قاراتتى، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى فىلىپپىن دېڭىزى ياكى جەنۇبىي دېڭىز توماشال ئارال ئەتراپىدا يۈز بەرگەن بۇ جىددىي ۋەزىيەتكە قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ ھازىر بۇ پۈتۈن دۇنيانىڭ نەزەر گۈزەرىگە چۈشتى، ۋەتەنداش. ئاخىرىدا فىلىپپىننىڭ چېگرا قوغداش قىسىملىرى 7-ئاينىڭ 6-كۈنى مۇنداق ئاشكارىلىدى. جۇڭگو كومپارتىيە دائىرىلىرى ئەڭ چوڭ بىر ساقچى پاراخوتى، كومپارتىيەنىڭ ئەڭ چوڭ بىر ساقچى پاراخوتى فىلىپپىننىڭ دېڭىزدا ئىقتىساد رايونىغا كېلىپ، ياكور تاشلىدى، دەيدۇ. دېمەك، فىلىپپىن دېڭىزىدا جۇڭگونىڭ ساقچى پاراخوتى توختىۋالدى، تۇرۇۋالدى، ياكور تاشلىدى، مەن بۇ يەردىن كەتمەيمەن، دېدى. ھازىر جەنۇبىي جۇڭگو دېڭىزىنىڭ ۋەزىيىتى مۇشۇنىڭ بىلەن جىددىيلەشتى. پۈتۈن دۇنيا دىققەت ئاغدۇرۇۋاتىدۇكى، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنىڭغا قانداق ئىنكاس قايتۇرىدۇ؟ ئاندىن رۇڭيەننىڭ نەزەرى بۈگۈن ئاكتىپ، ئاكتىپ يىگىتقۇ بۇ. رۇڭيەننىڭ نەزەرى بۈگۈن نېمە دەيدۇ دېسە، ھەممە ئىش، دىققەت دېدى، 7-ئايدىن باشلىنىدۇ. كىرىزىس دەمسەن، مەسىلەن، جەنۇبىي دېڭىزدا جىددىيلىك دەمسەن، مەيلى باج ئېلىشتا جىددىيلىك دەمسەن، مەملىكەت خەلقى باج ئېلىشقا كەلگەندە ئىنكاس قايتۇرىدۇ. مەسىلەن، سەن بۇنى نەيزىنى قىزىل قانغا بويايمەن دەيسەن. ھەر ئىش، قانداق ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، 7-ئايدىن باشلىنىدۇ. 7-ئايدىن باشلىنىدۇ، بۈگۈن 7-ئايغا 7-كۈنى، ۋەتەنداش. ئەمدى 7-ئاينىڭ 15-كۈنىدىن 18-كۈنىگىچە بېيجىڭدا ئۈچىنچى ئومۇمىي يىغىن ئېچىلدى. بۇ ئۈچىنچى ئومۇمىي يىغىن توغرىسىدا، مۇھاكىمە مەزمۇنلىرى توغرىسىدا خىلمۇ خىل گەپلەرنى قىلىپ كەلدۇق ھازىرغىچە، ئاشۇ مەتبۇئاتلار تارقاتقان گەپلەر بىلەن. بىراق بۇ زادى نېمە؟ زادى قانداق ئىش؟ مۇھاكىمە قىلىدىغان نەرسە نېمە؟ بۇنىڭغا توم-تاقلا ياكى خۇلاسە خاراكتېرلىك پىكىر قىلىدىغان بىر پىكىر كەلمىدى. بىراق ھەممە ئادەم ھازىر كۆز تىكىۋاتىدۇ، ئۈچىنچى ئومۇمىي يىغىنغا خەتەرلىك. جۇڭگو ئۈچۈن خەتەرلىك، ئانىڭدىكى رايون دائىرىسى ۋەزىيەت ئۈچۈن خەتەرلىك دېيىشىۋاتىدۇ. ھازىر رۇڭيەننىڭ نەزەرىدە نېمە دېدى؟ ھەممە ئىش 7-ئايدىن باشلاپ باشلىنىدۇ.